سنگ جو رنگ آ، سنگ جي وڏي ٻلهاري آ. چئو هري رام. هڪڙو راجا ويو گهوڙي تي چڙهي ڪري جنگل ۾ ڀٽڪيو. هڪڙي جڳهه تي وڃي ڪري جهوپڙيء تي بيٺو ته اڃا راجا اڃا وڃي بيهي ته جيڪو طوطو اتي لٽڪي پيو پڃري ۾ اهو گهٽ وڌ پيو ڳالهائي. راجا کي گهٽ وڌ ڳالهائين. اهڙا اکر ڳالهائين، راجا کي غصو اچي ويو، پر راجا چيائين هي ته ويچارو جيو آ، انهي جي غلطي ناهي. اتون هلي ڪري ٻئي هنڌ ويو، هڪڙو آشرم ٺهيل هو مهاتما جو، اتي ويو پاڻي گهرڻ جي لاء ته اتي به هڪڙو طوطو ويٺو ۽ اهو ايڏو مٺو پيو ڳالهائي، اچو اچو مهاراج، توهان جو سواگت آ، هري ته چئو، رام رام ته چئو، پرڀوء جو نالو ته کڻو، راڌي راڌي ته چئو، جئي شري ڪرشن ته چئو. راجا جو روم روم پلڪت ٿي ويو. مهاتما آيو، ٿڌو ٿڌو پاڻي پياريائون. مهاتما کان راجا پڇيو، مهاراج هيء ڪهڙي ڳالهه آ؟ هن مهل دڪشڻ دشا ۾ ويم، هڪڙو طوطو گاريون پيو ڏئي، گهٽ وڌ پيو ڳالهائي. چئو هري ڪرشن. ۽ هي هڪڙو طوطو آ. چيائين، مهاراج اهي ٻئي طوطا سڳا ڀائر آهن پاڻ ۾. ننڍا سوئا هيا نه، تڏهن کان اسان کي انهن جو اتهاس پتو آ. پوء ايڏو فرق ڪيئن؟ چيائين هو ڪجهه اهڙي ماڻهن جي هٿ لڳي ويو، جيڪي چور ڊاڪو ها، اهي جوا کيڏندا ۽ نشو ڪندا، گاريون ڏيندا، انهن جي سنگ ۾ رهي ڪري ويچارو طوطو اهو ئي شبد سکي ويو. آهي اسان وٽ اچي ويو ته اسان وٽ هي گيتا ٻڌندو آ، هن کي گيتا جا اشلوڪ به ياد اٿو. چئو هري رام. ٻڌاء ڀائي گيتا جو اشلوڪ ته ٻڌ. ڦٽاڦٽ ٻڌائڻ لڳو، سرو ڌرمان پريتيجيه ماميڪم شرڻم ورج اهم توا سرو پاپيڀيو موڪشيشامي ما شچ. تڏهن راجا چرڻن تي ڪري پيو ته اڄ تڪ ٻڌندو هئاسين، واقعي سنگ جو رنگ اثر ڪندو آ. ان ڪري چوندا آهن ڀائي ست سنگ ۾ به سنگ شبد جڙيل آ. ست سنگ جو ارٿ به اهو آ ڪي سچ جو سنگ ڪرڻ. ان ڪري سوچي سمجهي ڪري پنهنجا متر دوست يار ٺاهيو جيڪي ڪجهه ڀڳوان جي ياد ته ڪرائن، پرڀوء جو سمرن ته ڪرائن. چئو.